بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگراممىمىزدا بۇ قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن كىتابنىڭكى 17-بۆلۈم سىن دەرسىمىزدە، ئىنشائاللا، جامائەت شەكىللەندۈرۈش ۋە نۇر جامائىتى دېگەن بۆلۈمدە سەئىد نۇرسى ھەققىدە ئويدۇرۇپ چىقىرىلغان ئالاھىدىلىكلەر، فەردىيەت بىرلىك ماقامىدا بولغانلىقى دەۋاسى، ئاشۇ ئالاھىدىلىكلەردىن بىرسى. ئۇندىن كېيىن بەدىئۇززامان بولغانلىق دەۋاسى، ئۇنىڭدىن كېيىن ئالەملەرگە رەھمەت بولغانلىق دەۋاسى قاتارلىق بۇلارنىڭكى سەئىد نۇرسى ھەققىدە ئويدۇرۇپ چىقارغان دەۋالىرىنى بىرلىكتە ئورتاقلىشىپ ئۆتىمىز. بۇلار زادى قۇرئانغا چۈشەمدۇ، چۈشمەمدۇ دېگەندەك. قەدىرلىك قېرىنداشلار، بۇ كىتابىمىزنى مۇسۇلمانلار.كوم دېگەن تور بېتىمىزگە كىرسەڭلار، ئاشۇ يەرگە چىقىرىپ قويدۇق. ئاشۇ يەردىن PDFنى چۈشۈرۈپ ئوقۇساڭلار بولىدۇ. ياكى بولمىسا بىزنىڭ سۇلايمانىيە ۋەقپى كىتابخانىسىغا توردىن سېتىۋالساڭلارمۇ، كىتابخانىسىدىن توردىن سېتىۋالساڭلارمۇ بولىدۇ. بىزگە دېسەڭلار، بىز ئەۋەتىپ بەرسەكمۇ بولىدۇ. ياكى بولمىسا، قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزدا بىرلىكتە ئۆگىنىپ ئۆتسەك بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن باشقا يەنە بىزنىڭكى لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن دەرسىمىزمۇ بار. بۇ كىتابتىن بىرلىكتە قىلغان سىن دەرسىمىز قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزدا، قەدىرلىك قېرىنداشلار. قولىمىزدىكى بۇ كىتابلارنى تۈگەتكەندىن كېيىن، ئىنشائاللا، بۇ كىتابلارنى تۈگەتكەندىن كېيىن، قولىمىزدا تۇتۇپ تۇرغان بۇ قۇرئان سۈننەتتە ناماز دېگەن كىتابلارمۇ بىرلىكتە ئۆگىنىمىز، جېنىم دوستلار. 16-دەرسىمىزدە نېمە ئۆگىنىپتىكەنمىز دېسەك، ئۆلۈكتىن ياردەم تىلەيدىغانلار بىلەن مۇناسىۋەتلىك مىساللارنى سۆزلەپ، بىرىنچىسى نۇرچىلار، ئىككىنچىسى فەتۇللا گۈلەن، ئۈچىنچىسى مەھمۇد خوجا دېگەن ئۈچ كىشىگە ئالاقىدار، يەنى ئاشۇ جامائەتكە ئالاقىدار مەسىلىلەرنى ئۇلارنىڭ كىتابلىرىدىكى يازغان نەرسىلەردىن پايدىلىنىپ تۇرۇپ، بىز قۇرئانغا زىت بولغان يەرلىرىنى بىرلىكتە تەھلىل قىلىپ ئۆتتۇق. بۈگۈن بولسا بۇ جامائەتلەر ئىچىدىكى جامائەت شەكىللەندۈرۈش ۋە نۇر جامائىتى دېگەن بۆلۈمنى بىرلىكتە ئۆگىنىمىز، جېنىم دوستلىرىم. جامائەت شەكىللەندۈرۈش ۋە نۇر جامائىتى. دىنىي زات دەپ تونۇلغان بىر كىشى ئادەتتىن تاشقىرى سۈپەتلەر بىلەن سۈپەتلەنسە، ئىنسانلارنى ئۇنىڭ ئەتراپىدا جۇغلاش ئاسان بولىدۇ. جۇغلانغانلارنىڭ ئارىسىدا ئۇنىڭ ئاللاھقا يېقىن ئىكەنلىكىنى تەكىتلەپ، ئۇلار ئۇنىڭ ۋەسىلە ۋە شاپائەتچى بولىدىغانلىقىغا ئىشەندۈرۈلىدۇ. ئاندىن ئۇنىڭ ئاللاھنىڭ ئىلھام قىلىشى بىلەن يازغانلىقى دەۋا قىلىنغان كىتابلار ئوتتۇرىغا ياكى چىقىرىلىدۇ. مۇشۇنداق ئۇسۇل بىلەن ئايرىم نامى، ئايرىم رەھبىرى ۋە ئۆزلىرىگە خاس كىتابلىرى بار بىر جامائەت شەكىللىنىدۇ. ئاندىن ئاستا-ئاستا ئىنسانلارنى مەپتۇن قىلىدىغان تاتلىق سۆزلەر، شېرىن-شېكەر سۆزلەر سۆزلىنىشكە باشلىنىدۇ. ئاخىرىدا بۇ جامائەتكە كىرمىگەنلەرنىڭ نىجاتلىققا ئېرىشەلمەيدىغانلىقى دەۋا قىلىنىدۇ، جېنىم دوستلار. كاتولىك چېركاۋى مانا مۇشۇنداق شەكىللەنگەن بىر خىرىستىيان جامائەتتۇر. چېركاۋ بىلەن جامە ۋە مەسچىتلەر بىر-بىرىگە ھەرگىزمۇ ئوخشىمايدۇ. جامە ۋە مەسچىتلەر ئىبادەت ئورنىدۇر، لېكىن چېركاۋ جانلىق بىر بارلىق، ئىسانىڭ سىرلىق بەدىنى ۋە تۆۋەندىن يۇقىرىغا بىر-بىرىگە باغلىق زەنجىرسىمان ئورگانلاردىن تەركىب تاپقان بىر جامائەت دەپ قارىلىدۇ. بۇنى ئىزاھاتتىن كۆرۈۋالساڭلار بولىدۇ. بىر قانچە ئىزاھات بار. كىتابنى تور بېتىمىزدىن چۈشۈرۈپ، PDFكە قارىساڭلار چىقىدۇ. يەنى كاتولىك چېركاۋى دىن ۋە ئەخلاق ئاساسلىرى دەيدىغان كىتابى بار، شۇ يەردىن ئېلىنىپتىكەن. ئۇلارنىڭ كۆز قارىشىدا چېركاۋ يېگانىدۇر، مۇقەددەستۇر ۋە كاتولىكتۇر. چېركاۋنىڭ يالغۇز بىرلا رەببى ۋە بىرلا ئىمامى بار. يالغۇز بىرلا چۆمۈلدۈرۈشتىن تۇغۇلىدۇ. يېگانە بىر ئۈمىد بىلەن يېگانە بىر روھ تەرىپىدىن جان ئاتا قىلىنغان يېگانە بىر بەدەندۇر. كاتولىك چېركاۋى پۈتۈن ئىنسانىيەتنى ئىسا مەسىھنىڭ يېتەكچىلىكىدە، ئۇنىڭ روھىنىڭ بىرلىكىدە، ئۇ ئۆز ئىچىگە ئالغان ياخشىلىقلار بىلەن بىرلىكتە بىر يەردە جۇغلاشقا تىرىشماقتا. كاتولىكلارنىڭ دىنىي ئەنئەنە دەيدىغان ئۆزگىچە كىتابلىرى بار. ئۇلار بۇ كىتابلارنىڭ مۇقەددەس روھنىڭ جانلىق پائالىيىتى نەتىجىسىدە، يەنى ۋەھىي ئارقىلىق شەكىللەنگەنلىكىگە ئىشىنىدۇ. ئۇلار ئۇ كىتابلارغا تەۋرات ۋە ئىنجىل بىلەن ئوخشاش مەنبەدىن كەلگەن دەپ ئىشەنگەنلىكلىرى ئۈچۈن، بۇ كىتابلارنى تەۋرات ۋە ئىنجىل بىلەن ئوخشاش دەپ قارايدۇ. يەنى بىزدىكى نېمىگە ئوخشايدىكەن، ئۆزەڭلار چۈشىنىۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. كاتولىكلار كاتولىك چېركاۋىغا كىرمىگەن ئىنسان نىجاتلىققا ئېرىشەلمەيدۇ دەپ ئېتىقاد قىلىدۇ. نۇرچىلارمۇ مۇشۇنداق پىكىر ئاساسىدا مەيدانغا كەلگەن بىر جامائەتتۇر. ئالدى بىلەن سەئىد نۇرسىغا ئادەتتىن تاشقىرى خۇسۇسىيەتلەر ئويدۇرۇپ چىقىپ، ئۇنىڭ مۇجەددىد، مەھدى، كۈتۈلگەن ئىسا ۋە غەۋسىل ئەزەم ئىكەنلىكى، فەردىيەت، يەنى بىرلىك ماقامىدا ئىكەنلىكى، ھەقىقەتى مۇھەممەدىيەنىڭ ئۇنىڭدا تەجەللى قىلغانلىقى ياكى كۆرۈلگەنلىكى ۋە نۇرچىلارغا شاپائەت قىلىدىغانلىقى دەۋا قىلىنغان. ئاندىن رىسالىئى نۇرلار مۇقەددەسلەشتۈرۈلگەن. ئاخىرىدا نىجاتلىقنىڭ پەقەتلا نۇر جامائىتىگە ئەزا بولۇشتا ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. شۇنىڭ بىلەن پەرقلىق بىر ئىسمى، مۇستەقىل بىر كىتابى ۋە ئايرىم بىر يولباشچىسى بولغان يېڭى بىر جامائەت ئوتتۇرىغا چىققان ياكى چىقىرىلغان. ئەمدى بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك دەۋالار ئۈستىدە توختىلىپ ئۆتىمىز، جېنىم دوستلار. بىرىنچى، سەئىد نۇرسى ھەققىدە ئويدۇرۇپ چىقىرىلغان ئالاھىدىلىكلەر. بىر قاراپ باقايلى. نۇرغۇنلىغان تەرىقەتلەردە بولغان نۇرى مۇھەممەدى ۋە ھەقىقەتى مۇھەممەدىيە ئېتىقادى نۇرچىلاردىمۇ بار. سەئىد نۇرسى ئۆزىنىڭ ھەقىقەتى مۇھەممەدىيەگە ۋەكىللىك قىلىدىغانلىقىنى ۋاسىتىلىك ھالدا ئوتتۇرىغا قويىدۇ. ئۇنىڭ پىكرىچە، رىسالىئى نۇرلارنىڭ ئاساسىي مەنبەسى نۇرى مۇھەممەدىيەدۇر. ئۆزى بولسا ئۇ رىسالىلەرنىڭ مەنىۋى كىشىلىكىدۇر. بۇنىڭ مەنىسى نۇرى مۇھەممەدىيەگە، يەنى ھەقىقەتى مۇھەممەدىيەگە مەن ۋەكىللىك قىلىمەن دېگەن بولىدۇ. رىسالىئى نۇرلاردا سەئىد نۇرسىنىڭ بۇ خۇسۇسىيەتلەرگە ئىگە ئىكەنلىكىنى كۆرسىتىدىغان ئىپادىلەر بار. مەسىلەن، ئا، فەردىيەت، يەنى بىرلىك ماقامىدا بولغانلىقى دەۋاسى. ئاللاھ بىلەن ھەقىقەتى مۇھەممەدىيە بىر ھەقىقەتنىڭ ئالدى ۋە ئارقا يۈزلىرى ھېسابلانغانلىقى ئۈچۈن، ھەقىقەتى مۇھەممەدىيەگە ۋەكىللىك قىلغان كىشى، يەنى فەردىيەت، بىرلىك ماقامىدا دەپ قوبۇل قىلىنىدۇ. سەئىد نۇرسى ئۆزىنىڭ فەردىيەت، يەنى بىرلىك ماقامىدا ئىكەنلىكىنى شۇ سۆزلىرى بىلەن بايان قىلماقتا. ئاشكارىلاش خىيالىمدىنمۇ كەچمىگەن بىر سىرنى ئاشكارىلاشقا مەجبۇر بولۇپ قالدىم. مەسىلە مۇنداق. رىسالىئى نۇرنىڭ مەنىۋى كىشىلىكى، يەنى مەن، سەئىد نۇرسى ۋە ئۇنىڭ ئۆزىگە ۋەكىللىك قىلىدىغان خۇسۇسىي شاگىرتلىرىنىڭ مەنىۋى كىشىلىكلىرى فەردىيەت، يەنى بىرلىك ماقامى بىلەن شەرەپلەنگەنلىكى ئۈچۈن، ئۇلارنىڭ ئۈستىدە بىر رايوننىڭ قۇتبىنىڭمۇ زامانىنىڭ كۆپ قىسمىنى ھىجازدا ئۆتكۈزگەن قۇتبى ئەزەمنىڭمۇ، يەنى چوڭ قۇتۇبنىڭمۇ ھېچقانداق ھوقۇقى يوقتۇر. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭ قۇتبى ئەزەمنىڭمۇ بۇيرۇقى ئاستىغا كىرىش مەجبۇرىيىتى يوق. ئۇلار ھەر دەۋردە بار بولغان ئىككى ئىمامغا ئوخشاش، ئۇنى تونۇشقا مەجبۇر بولمايدۇ. مەن ئىلگىرى رىسالەئى نۇرنىڭ مەنىۋى كىشىلىكىنى، يەنى مەن سەئىد نۇرسىنى ئۇ ئىماملاردىن بىرى دەپ قارايتتىم. ھازىر چۈشەندىمكى، رىسالەئى نۇرنىڭ مەنىۋى كىشىلىكى، يەنى مەن سەئىد نۇرسى، غەۋسىل ئەزەم، ھەم قۇتۇب، ھەم غەۋس، ھەمدە فەردىيەت، يەنى بىرلىك ماقامىدا بولغانلىقى ئۈچۈن، ئاخىر زاماندا ئۇنىڭ شاگىرتلىرى باغلىق بولغان رىسالەئى نۇر، ئۇ فەردىيەت، يەنى يەككە-يېگانىلىك ماقامى بىلەن شەرەپلەندۈرۈلگەن. مەخپىي تۇتۇشقا لايىق بۇ چوڭ سىرغا ئاساسەن، مەككە مۇكەررەمدە ھېچ كۈتۈلمىگەن بىر ھادىسە يۈز بەرسىمۇ، رىسالەئى نۇرغا قارشى قۇتبى ئەزەمدىن مەخپىي تۇتۇشقا لايىق بۇ چوڭ سىرغا ئاساسەن، مەككە مۇكەررەمدە ھېچ كۈتۈلمىگەن بىر ھادىسە يۈز بەرسىمۇ، رىسالەئى نۇرغا قارشى قۇتبى ئەزەمدىن بىر ئېتىراز كەلسە، رىسالەئى نۇر شاگىرتلىرى تەۋرەپ كەتمەسلىكى، ئۇ مۇبارەك قۇتبى ئەزەمنىڭ ئېتىرازىنى بىر ئىلتىپات ۋە سالام دەپ قارىشى، ئۇنىڭ ئېتىبارىنى قازىنىش ئۈچۈن ئېتىراز مەركەزلەشكەن نۇقتىلارنى كاتتا ئۇستازلىرىغا سۆزلەپ بېرىشلىرى ۋە ئۇلارنىڭ قوللىرىغا سۆيۈشلىرى لازىم، دەپتۇ. 225-ئىزاھاتتا، يەنى كاستىمونۇ لايىقىسى، مەكتۇپ نومۇرى 121 ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەسلىنى ئوقۇۋالساڭلار، ئوقۇغانلار بەلكىم جىقتۇر بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە. تەرىقەتچىلەرنىڭ قارىشىدا قۇتۇب ئەڭ چوڭ ئەۋلىيادۇر. ئۇ ئاللاھقا يەتكەن كىشىلەرنىڭ بېشى ۋە ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن كائىناتتا تەسەررۇپ ئىگىسىدۇر. يەنى كائىناتنى باشقۇرۇشتا ھوقۇق ئىگىسىدۇر. نەئۇزۇبىللا. قۇتۇبتىن كېيىن كېلىدىغان ئىككى كىشى ئىمامەين، ئىككى ئىمام دېيىلىدۇ. بۇلارنىڭ بىرى ئىمامى يەمىن، ئوڭ تەرەپتىكى ئىمام، يەنە بىرى ئىمامى ياسار، سول تەرەپتىكى ئىمام دېيىلىدۇ. ئىمامى يەمىن قۇتۇبنىڭ ھۆكۈملىرىگە، ئىمامى ياسار بولسا ئۇنىڭ ماھىيىتىگە مەزھەردۇر. قۇتۇب ئۆلسە، ئۇنىڭ ئورنىغا ئىمامى ياسار ئۆتىدۇ. ئۈچلەر قۇتۇب بىلەن ئىككى ئىمامدىن تەركىب تاپىدۇ. يۇقىرىدا كۆرۈپ ئۆتكىنىمىزدەك، سەئىد نۇرسى ئىلگىرى ئۆزىنى بۇ ئىماملاردىن بىرى دەپ ئويلايدىكەنمىش. بىردىن كۆپ قۇتۇب بار دەپ قارالغانلىقى ئۈچۈن، قۇتۇپلارنىڭ رەئىسى قۇتبۇل ئەقتاب، يەنى قۇتۇپلارنىڭ قۇتۇبى دەپ ئاتىلىدۇ. ئۇ ئۆزىگە سېغىنغانلارغا مەدەت، يەنى ياردەم قىلغۇچى دېگەن مەنىدە غەۋس ياكى غەۋسىل ئەزەم دەپ ئاتىلىدۇ. سەئىد نۇرسىمۇ ئۆزىنى غەۋسىل ئەزەم دەپ ئاتىغان. بۇ ئېتىقادنىڭ ئىگىلىرىگە نىسبەتەن قۇتۇب ھەقىقىتى مۇھەممەدىيە تەجەللى قىلغان كىشىدۇر. ھەسەن فەۋزىنىڭ سەئىد نۇرسىغا ئاتاپ يازغان ۋە سەئىد نۇرسى ناھايىتى پارلاق قەسىدە دەپ ماختىغان شېئىرىدا بۇ ئىپادىلەر ئىشلىتىلگەن. بۇ ئىپادىلەر تۆۋەندىكىچە. چۈنكى سەن بۇ ئەسىردە رەھمەتەن لىل ئالەمىننىڭ جىلۋىسى. چۈنكى سەن ئەمدى شەپىئۇل مۇزنەبىننىڭ ۋارىسى. ئەغىسنا يا غىياسەل مۇستەغىسنىڭ دۇئاسى، ئەي شۇئلەئى رەھمەتى ئالەم رىسالەتۇن نۇر. شېئىرنىڭ يەشمىسى مۇنداق ئىكەن. چۈنكى سەن بۇ ئەسىردە ئالەملەرگە رەھمەت بولغان مۇھەممەدنىڭ كۆرۈنۈشىسەن. چۈنكى سەن ھازىر گۇناھكارلارغا شاپائەت قىلىدىغان مۇھەممەدنىڭ ۋارىسىسەن. گۇناھكارلارنىڭ سېنى چاقىرىشى مۇنداق بولىدۇ: ياردەم قىل بىزگە، ئى مەدەت تىلىگۈچىلەرنىڭ مەدەتكارى، ئى ئالەمگە رەھمەت مۇھەممەدنىڭ يالقۇنى، نۇر ئەلچىسى. نەئۇزۇبىللا. بۇ ماقامنىڭ قۇتبۇل ئىرشاد ۋە قۇتبۇل ۋۇجۇد دېيىلىدىغان ئىككى تۈرى بار. ئۇلارغا نىسبەتەن قۇتبۇل ئىرشاد پەيغەمبەرلىك ماقامىنىڭ ئىچكى يۈزىگە، قۇتبۇل ۋۇجۇد بولسا ھەقىقىتى مۇھەممەدىيەنىڭ ئىچكى يۈزىگە ۋەكىللىك قىلىدۇ. قۇتبۇل ئىرشاد ھەققىدە ئىمام رەببانىينىڭ سۆزلىرىنى ئىلگىرى سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. قۇتبۇل ۋۇجۇد ھەر دەۋەت پەقەت بىر دانە بولىدۇ، دەپ قوبۇل قىلىنىدۇ. سەئىد نۇرسى ئۆزىنىڭ بۇ ماقامدا ئىكەنلىكىنى دەۋا قىلىدۇ. ئۆزى بۇ ماقامدا بولغانلىقى ئۈچۈن رىسالەئى نۇر شاگىرتلىرىنىمۇ يېنىغا ئالغان بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىككى ئىمامدىن كېيىن يەر يۈزىنىڭ تۆت تەرىپىنى باشقۇرۇۋاتقانلىقى دەۋا قىلىنغان ئەۋتادى ئەربەئە، تۆت تۈۋرۈك. ئۇلارنىڭ تۆۋىنىدە يەتتە ئىقلىمنى باشقۇرۇۋاتىدۇ، دەپ ئېتىقاد قىلىنغان يەتتىلەرنىڭ ئابدال، ئەخيار، خەلققە ياردەم بېرىدۇ، دەپ قارالغان قىرىقلارنىڭ نۇجەبا ۋە ئىنسانلارنى كۆزىتىپ كونترول قىلىپ تۇرىدىغانلىقى دەۋا قىلىنغان 300لەرنىڭ نۇقەبا بارلىقى ئېتىقاد قىلىنىدۇ. سەئىد نۇرسىغا نىسبەتەن، يەر يۈزىنى باشقۇرۇۋاتقانلارنىڭ بېشى بولغان قۇتبى ئازەمنىڭ ماقامى رىسالىئى نۇر شاگىرتلىرىنىڭ ماقامىدىن خېلىلا تۆۋەن تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇلار قۇتبى ئەزەمنىڭ ئەمرى ئاستىغا كىرىشكە مەجبۇر ئەمەس. چۈنكى ئۇ رىسالىئى نۇرنى چۈشىنەلمەسلىكى مۇمكىن. بۇنداق بىرىنىڭ رىسالىئى نۇرغا ئېتىراز بىلدۈرۈشى نورمال ئەھۋال. رىسالىئى نۇر شاگىرتلىرى بۇ سەۋەبتىن تەۋرەپ كەتمەسلىكى، ئۇ مۇبارەك قۇتبى ئەزەمنىڭ ئېتىرازىنى بىر ئىلتىپات ۋە سالام دەپ قارىشى، ئېتىبارىنى قازىنىش ئۈچۈن ئېتىراز بىلدۈرگەن نۇقتىلارنى كاتتا ئۇستازلارغا ئىزھار قىلىشى ۋە قوللىرىنى سۆيۈشلىرى لازىم. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. قۇرئانى كەرىمنىڭ بەقەرە سۈرىسى، قۇرئاندىكى ئەڭ ئۇزۇن سۈرە بولغان ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 165، 66، 167-ئايەتلىرىدە. ئىنسانلارنىڭ ئارىسىدا شۇنداق كىشىلەر باركى، ئۇلار بەزى كىشىلەرنى ئاللاھ بىلەن ئوخشاش تۇتىدۇ. ئۇلارنى ئاللاھنى ياخشى كۆرگەندەك ياخشى كۆرىدۇ. مۇئمىنلار بولسا ئاللاھنى بەك ياخشى كۆرىدۇ. ئۇ زالىملار ھازىر پۈتۈن كۈچ-قۇۋۋەتنىڭ ئاللاھقا مەنسۇپ ئىكەنلىكىنى ۋە ئاللاھنىڭ ئازابىنىڭ قاتتىق ئىكەنلىكىنى ئۆزلىرى ئۇ ئازابنى كۆرىدىغان كۈندە بىلگەندەك بىر بىلگەن بولسىچۇ كاشكى. بىر بىلگەن بولسا كاشكى. ئۇ كۈنى يېتەكچىلەر ئەگەشكۈچىلىرىدىن ئادا-جۇدا بولىدۇ. ئازابنى كۆرىدۇ ۋە ئارىلىرىدىكى پۈتكۈل مۇناسىۋەت ئۈزۈلىدۇ. شۇنىڭ بىلەن ئەگەشكۈچىلەر مۇنداق دەيدۇ: قولىمىزغا بىر پۇرسەت كەلسە، بىزمۇ ئۇلاردىن ئادا-جۇدا بولساق ئىدۇق كاشكى. ئاللاھ ئۇلارغا پۈتۈن قىلمىشلىرىنى ئەنە شۇنداق ھەسرەتلەر قىلىپ كۆرسىتىدۇ. ئۇلارنىڭ دوزاختىن چىقىشى مۇمكىن ئەمەس، دەپتۇ ئاللاھ سۇبھانەھۇ تائالا ئۆزىنىڭ قۇرئانى كەرىمدە. ئەمدى يەنە بىر ئىددىئاسى، بۇلارنىڭ دەۋاسى بەدىئۇززامان بولغانلىقى دەۋاسى. بۇنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بەدىئ دېگەن سۆزنىڭ لۇغەتتە ئىككى تۈرلۈك مەناسى بار. بىرى، ئۆرنىكى ۋە ئوخشىشى يوق نەرسىنى ياراتقۇچى. بۇ پەقەت ئاللاھتىلا بولىدىغان بىر ئالاھىدىلىك بولۇپ، ئايەتتە بەدىئۇسسەماۋاتى ۋەل ئەرد، ئاللاھ ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ بەدىئىدۇر دېيىلىدۇ. يەنى ئاللاھ تائالا ئاسمانلارنى ۋە زېمىننى ئۆرنىكى ۋە ئوخشىشى يوق يا ھالەتتە ياراتقۇچى زاتتۇر دېگەن مەنىدە، قەدىرلىك قېرىنداشلار. بەدىئنىڭ ئىككىنچى مەناسى ئۆرنىكى ۋە ئوخشىشى بولمىغان بارلىق دېگەن بولىدۇ. بۇنىڭدىن قارىغاندا، بەدىئۇززامان بۇ دەۋرنىڭ ئۆرنىكى ۋە ئوخشىشى يوق، تەڭداشسىز كىشىسى دېگەن بولىدۇ. بۇنداق خۇسۇسىيەت پەقەتلا ئىنسانى كامىل ۋە ھەقىقەتى مۇھەممەدىيە دېگەن ئۇقۇملارغا ماس كېلىدۇ. ئاشۇلارنىڭ ئۇقۇملىرى. سەئىد نۇرسى بەك پارلاق قەسىدە دەپ ماختىغان بىر شېئىردا ھەسەن پەيزى ئۇنى مۇنداق چۈشەندۈرىدۇ. ئەسلى ئاۋۋىلى سەن بالنىڭ، شېكەرنىڭ، دەرياسىسەن ھەممە ئىلىمنىڭ، ھۈنەرنىڭ. كەلمىدى جاھانغا بۇنداق ئەسەر ئوخشىشىڭ. ئى مىرئاتى رەھمەتى ئالەم، رىسالەتۇن نۇر. بۇ يەردىكى رىسالەتۇن نۇر، نۇر ئەلچىسى دېمەكتۇر. رىسالەت ئەلچىلىك دېگەن بولىدۇ. مەسدەرگە ئىسمى فائىل مەنىسىنى بەرگىلى بولغانلىقى ئۈچۈن ئەلچى دېگەن مەنىنىمۇ بىلدۈرىدۇ. رىسالىنىڭ نۇرغۇن يەرلىرىدە رىسالەئى نۇر دېگەن سۆز بىلەن سەئىد نۇرسىنىڭ مەنىۋى كىشىلىكى مەقسەت قىلىنغان بولغاچقا، ئۇنىڭ رىسالەتۇن نۇرنى نۇر ئەلچىسى دېگەن مەنىدە ئىشلەتكەنلىكى ئېنىقتۇر. ئېيتىشلارغا قارىغاندا، بەدىئۇززامان دېگەن لەقەم ئۇنىڭغا بەك كىچىك يېشىدا ئادەتتىن تاشقىرى ئالاھىدىلىكلەرگە ۋە ئوكيان چوڭقۇرلۇقىدا كاتتا ئىلىمگە ئىگە ئىكەنلىكىنى كۆرگەن ئالىملار تەرىپىدىن بېرىلگەن، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇمۇ 233-ئىزاھاتكەن، تارىخچەئى ھايات، دەسلەپكى ھايات، رىسالەئى نۇر كۇللىياتى. يەنى كۇللىيات دېگىنى ئاشۇ رىسالەئى نۇرنىڭ بارلىق ئەسەرلىرىنىڭ توپلىمى. قەدىرلىك قېرىنداشلار، نەگە بارساڭلار تۈركىيەدە رىسالەئى نۇردىن جىق بىر نەرسە يوق. پۇتلىشىپ تۇرىسىلەر ھەر زامان ئالدىڭلاردا، قولاڭلار سوزساڭلار چىقىدۇ ھەممە يەردە. ئېلىپ كۆرۈپ باقارسىلەر. بۇ كىتابلار بىكارغا يېزىلغان كىتابلار ئەمەس، 20-30 يىل بۇرۇن قىلىنغان، يېزىلغان كىتابلار، جېنىم دوستلار. ئەمدى ئالەملەرگە رەھمەت بولغانلىقى دەۋاسى. ئاللا تائالا پەيغەمبىرىمىزگە مۇنداق دەيدۇ. يەنى ئەنبىيا سۈرىسى، 21-سۈرىنىڭ 107-ئايىتىدە، «وما أرسلناك إلا رحمة للعالمين.» يەنى بىز سېنى ئالەملەرگە رەھمەت قىلىپ ئەۋەتتۇق دېگەن قىسمى ئايەتنىڭ. ھەسەن فەيزى بۇ ئايەتنىڭ سەئىد نۇرسىغا ئىشارەت قىلىدىغانلىقىنى ئالغا سۈرۈپ بىر شېئىر يازغان. بۇ شېئىرنى كۆرگەن سەئىد نۇرسى مۇنداق دېگەن: رىسالىئى نۇر، ئۇ ئومۇمىي رەھمەتنىڭ بىر جىلۋىسى، بىر نەمۇنىسى بولغانلىقى ئۈچۈن، ھەقىقەتى مۇھەممەدىيەنىڭ بەزى سۈپەتلىرى مەجازىي مەنىدە جۈزئىي بىر ۋارىسىغا بېرىلىشى مۇمكىن، دەپ، بۇ پارلاق قەسىدىگە قول تەگكۈزمىدىم. پەقەت ھەقىقەتى مۇھەممەدىيە بىلەن ئۇنىڭ ئەينىكى ئوتتۇرىسىدىكى پەرققە ئىشارەت قىلىش ئۈچۈن بەزى سۆزلەر ئىلاۋە قىلىندى، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇ شېئىر بەك ئۇزۇن بولغانلىقى ئۈچۈن بىز ئۇنىڭ بەزى بۆلۈملىرىنى نەقىل قىلىش بىلەن كۇپايىلىنىمىز. بۇ شېئىرلارنى مۇشۇنداق ئوقۇشقا مەجبۇر بولىدىكەنمىز، جېنىم دوستلار، كەچۈرۈڭلار. نېمە دەپتۇ؟ بىر قاراپ باقىلى. ھۇزۇر ئالماقتا سەن بىلگەن بۈگۈن جاھان ئەھلى، ئى بۇ ئەسىردە ئالەمگە رەھمەت نۇر ئەلچىسى. بۇ خەستە كۆڭۈللەر چوقتىن پەرىشان، ئەگەر بولسا سەندە لوقماندىن نىشان، شىپالىق بەخش ئەت، كەل ئى ئاللاھنىڭ سۆيۈملۈكى. ئى ئالەمگە رەھمەتنىڭ جىلۋىسى، نۇر ئەلچىسى. پەخرى ئالەم ئەرشتىن بۇ يەرگە ئىندى. ئەۋلىيالار شاھى كېلىپ دۇلدۇلغا مىندى. زۇلپىقار بۇندىن ئېتىبارەن نۇر دېيىلدى. ئى بۇ زاماندا ئالەمگە رەھمەت نۇر ئەلچىسى. يولىمىز بۇ نۇرنىڭ بۇ نۇرلۇق يولى. بولدۇق بىز ھەممىمىز ئۇ نۇرنىڭ قۇلى. نۇر يولچىسىنىڭ ھەم خۇشتۇر كۆڭلى. ئى ئالەمگە رەھمەتنىڭ نەمۇنىسى، نۇر ئەلچىسى. بۇ ئالەمدە ماددا ئەمەس، جەۋھەرسەن. ھەر زەررىدىن قاراپ تۇرغان پۈتۈن بىر كۆزسەن. كائىناتنى ھەيران قىلغان پۈتۈن بىر يۈزسەن. ئى ئالەمگە رەھمەتنىڭ مىسالى، نۇر ئەلچىسى. دېگەن شېئىركەن، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۇنى، بۇ شېئىردىكى بەزى نۇقتىلارنى ئىزاھلاپ چۈشەندۈرۈپ قاپتۇ. كىتابنى مۇسۇلمانلار.كومدىن چۈشۈرۈپ قاراپ باقساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنە بىر دەۋاسى باركەن بۇلارنىڭكى. قىيىن ئەھۋالدا قالغانلارغا ياردەم قىلغانلىقى دەۋاسى. سەئىد نۇرسىنىڭ. ھەسەن پەيزىنىڭ يۇقىرىدا بىز بەزى پارچىلىرىنى نەقىل كەلتۈرگەن ئۇ شېئىرىنىڭ بۇ ماۋزۇلار بىلەن مۇناسىۋەتلىك قىسمى مۇنداق. گۇناھىمىز بىلەن گۈلخان كەبى بىر ئوت بىز، ھەمدە دەرد قولىدىن ھەر كۈن زار-زار بىز. كەچۈرگىن بىزنى مادامىكى ساڭا يار بىز، ئى ئالەمگە رەھمەتنىڭ نۇرى، نۇر ئەلچىسى. ئاسمانلار قويۇۋەتتى بالا، يەر ھەم بەردى بالا، قاپلىدى ئەتراپنى بىر ئېچىنىشلىق ھالەت، ۋاۋەيلا. رەھىم قىلغىن ئالەمگە، ئى نۇرى مەۋلا، ئى ئالەمگە رەھمەتنىڭ جىلۋىسى، نۇر ئەلچىسى. قورشالدى ئوت بىلەن بۇ كاتتا دۇنيا، جەھەننەم مىسالى قاينىدى دەريا. كەل، مەدەت ئەيلە، ئى شاھى ئەۋلىيا، ئى بۇ زاماندا ئالەملەرگە نۇر ئەلچىسى. دېگەن شېئىركەن. بۇ شېئىردىمۇ شۇ ئىلتىجا قىلغان گەپ، شۇنى چاقىرغان گەپ، قەدىرلىك قېرىنداشلار. بىزگە ياردەم قىل، ئالەملەرنىڭ مەدەت ئەيلە، يا مەدەت، سەئىد نۇرسى دېگەن گەپ، دېگەندەك، قەدىرلىك قېرىنداشلار. بىزنىڭ ۋەتىنىمىزدىمۇ سۇپىزم ئاشۇ سۆڭەكلەرگىچە، ھۈجەيرىلەرگىچە خەلقىمىزدە كەڭ تابان، ئاساسلىق نېمىدە سىڭىپ كېتىگلىك، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا بۇ مىساللارنى، بەلكى ۋەتىنىمىزدە يېزىلغان نۇرغۇنلىغان كىتابلار بار، ئۆزۈڭلار بىلىسىلەر، ئاپپاق خوجا توغرۇلۇق، يەنە باشقىلار توغرۇلۇق. زادى بۇ سۇپىزمنىڭ بالاسىنى قانچىلىك كۆرگەنلىكىمىزنى، زىيالىيلار رومانلاشتۇرۇپ، تارىخ قىلىپ يېزىپ چىقىڭلار، قەدىرلىك قېرىنداشلار. ئەمما بۇنىڭكى قۇرئاننىڭ زادى قەيەرلىرىگە، مانا ھازىر ئوقۇساڭلار بىر ئاللاھتىكى سۈپەتنى بىر ئىنسانغا بېرىگلىك، قەدىرلىك قېرىنداشلار. ھەتتا بۇ يەردىكى ئالەملەرگە رەھمەت دېگەن، بۇ ئاشۇ سەئىد نۇرسىغا دېيىلگەن گەپ، شۇنىڭ بىر جىلۋىسى دېگەندەك گەپلەرنى ئويدۇرۇپ چىقىپ، مۇشۇنداق قىلىپ بىر ئىنساننى مۇشۇنداق پەيغەمبەر دەرىجىسىگە ياكى بولمىسا ئىلاھ دەرىجىسىگە كۆتۈرىدىغان گەپ. ھەتتا پەيغەمبەرنىمۇ، نەبىنىمۇ، ئۇنىمۇ ئىلاھ دەرىجىسىگە كۆتۈرۈپ قىلىدىغان يەنە باشقا بىر پىرقىلەرمۇ بار، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىز دىنىمىزنى ئۆگەنگەن چاغدا بىز باشقىلارنىڭ ئاغزىدىن سۆزلەپ بەرگەن ياكى بىزنىڭ ئالدىمىزغا تاشلانغان كىتابلاردىن ئەمەس، ئۆزىمىز تىرىشىپ، تىرمىشىپ، ئالدى بىلەن نېمىنى ئوقۇشىمىز كېرەك، جېنىم دوستلار؟ قۇرئانى كەرىمنى باشتىن ئاياغ ئوقۇپ چىقىشىمىز كېرەك. يەنى بىر مەزھەپ چۈشەنچىسىدە ياكى بولمىسا مەلۇم بىر ئېتىقادنىڭ تەسىرى ئاستىدا قىلىنغان تەرجىمىلەرنى ئەمەس، ساپ قۇرئان ئاشۇ نېمە دېيىلگەن بولسا، شۇنىڭغا، شۇنى تەرجىمە قىلىنغان، قۇرئاننىڭ ئەسلىگە ئەڭ يېقىن بولغان تىرناقسىز تەرجىمىلەرنى تېپىپ ئوقۇشىمىز كېرەك. ھېچ بولمىسا خەنزۇچىسىغا قاراپ باقساڭلار، خەنزۇچە قۇرئاننىڭ تەرجىمىلىرىدە ئۇنداق تىرناقلىق ئىپادىلەرگە ئاساسەن ئورۇن بېرىلمىگەن. بۇ قۇرئاننىڭ تەرجىمىسىدىمۇ ھەرگىز تىرناق كۆرمەيسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. ئۆزۈڭلار تور بېتىمىزگە چىقىرىپ قويدۇق. uyquran.com دەپ، يەردىن قاراپ بېقىڭلار. باشقا قىلىنغان تەرجىمىلەرگە، مەسىلەن، مۇھەممەد سالىھ داموللامنىڭ تەرجىمىسى بار، ئۇندىن باشقا ھەيئەتلەرنىڭ قىلغان تەرجىمىلىرى بار. سېلىشتۇرۇپ كۆرۈپ بېقىڭلار. خەنزۇچىسى، ئىنگلىزچىسى، ئۆزۈڭلار بىلىدىغان، ئەڭ ياخشى چۈشىنىدىغان تىللاردىكى تەرجىمىلەرنى تېپىپ ئوقۇپ بېقىڭلار. باشتىن ئاياغ بىر نەچچە قېتىم ئوقۇغاندىن كېيىن، كاللاڭلاردا بىراز قۇرئانىي چۈشەنچە پەيدا بولغاندىن كېيىن، ئۇ سىلەردە بىر بىلىم پەيدا بولغاندىن كېيىن، ئۇ بىرىكىم، يەنى ئۇنىڭ ئاساسىدا ئۇندىن كېيىن بىز باشقا نەرسىلەرگە قارىغان ۋاقتىمىزدا نەنىڭ خاتا، نەنىڭ توغرا ئىكەنلىكىنى بىزگە ئاللا سۇبھانەھۇ تائالا دەپ بەرگەچكە، بىز شۇ كۆز بىلەن، شۇ ئۆلچەم بىلەن قارىغاچقا بىلەلەيمىز، جېنىم دوستلار. بولمىسا، شۇ باشقىلار، شۇ ئالدىڭلار ئەكەپ بەرگەننى ئاغزىڭلارغا كوممىدەي سېلىپ قويغاننى يۇتىسىلەر، ئۇنىڭدىن كېيىن ئىش چاتاق چىقىدۇ، جېنىم دوستلار. بۇ بىزنىڭ سەمىمىي تەۋسىيەمىز. ئۇستازمۇ بۇ كىتابنى بىكارغا يازمىغان. بىزمۇ بۇ يەردە قېرىنداشلار بىكارغا تەرجىمە قىلمىغان. شۇڭلاشقا بىز بۇ يەردە سىلەرگە قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزنى قىلىۋاتىمىز، جېنىم دوستلار. بۇ يەنى تۈركىيە، بۇ تۈركىيەدىلام ئەمەس، بۇنىڭكى نېمىسى باشقا يەردىكى بىر ئادەم يېزىپتۇ سەئىد نۇرسىغا بۇ خىل مەدھىيەلەرنى، قەدىرلىك قېرىنداشلار، قانچىلىك ئاشۇرۇۋەتكەنلىكىنى ئۆزەڭلار كۆرۈپ يەتتىڭلار، بىلىپ يەتتىڭلار. دىققەت قىلىشىمىز كېرەك. يەنە بىر سان قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شېرىك دېگەن دەرسىمىزدە، ئىنشائاللا، 18-دەرس بولىدۇ. قۇرئاننى ۋە ئاللاھنىڭ ئىسىملىرىنى ئۆز ئىچىگە ئالغانلىقى دەۋاسى، ئۇنىڭدىن كېيىن ھەر دەۋردە پەرقلىق كىملىك بىلەن ئوتتۇرىغا چىقىدىغانلىقى دەۋاسى دېگەندەك بۇلارنىڭكى سەپسەتىلىرىنى ئۆگىنىمىز. ئەڭ بۈيۈك مۇرشىد ۋە مۇجەددىد بولغانلىق دەۋاسى، مەھدى ئىكەنلىكىنىڭ دەۋاسى، قەدىرلىك قېرىنداشلار، ئۆزىنى مەھدى دېگەنلەر بەك جىق. كۈلۈۋاتقان ئىسا بولغانلىقى دەۋاسى، قۇتقۇزغۇچى ئىكەنلىكى دەۋاسى دېگەندەك دەۋالار، شاپائەت قىلىدىغانلىقى دەۋاسى قاتارلىق نۇرغۇنلىغان دەۋالىرى باركەن. شۇنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز بۇ كىتابتىن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا، ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. يېڭى بۆلۈمدە كۆرۈشەيلى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.